السلام علیکم سئیں، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہیوے؟ خوش ہو، بھڑ ہو، تکڑے ہو سارے جوان۔ اڄ اساں مارکا نکل آئے ہیں دھپ والے پاسے۔ اساں کہ ونڄوں دھپ ہی لواؤں، برسین دی چس ہی چاؤں، اوندی ساول کوں ݙیکھوں، قدرتی مناظر اچ لطف اندوز وی تھیوں۔ تے مارکے نال حال حویل وی کروں، ٻیٹھے اتھائیں ٻہہ کے۔ مارکا اے سرمی پکی کھڑی ہے ہݨ ساݙی، اے ݙیہدے پئے ہوسو تساں، اے ݙیہدے پیو، اے پکی کھڑی ہے۔ اے ہݨ کپیسی، کپ کے ولا ایکوں اساں رکھ ݙیندے رہندے ہیں۔ آہدن جو سرمی زیادہ پراݨی تھیندی ونڄے نا، ولا اوندے وچوں تیل زیادہ نکلدے، سرمی دا تیل۔ تیل تاں ٻہوں اچھا ہوندے، لیکن میں ٻہوں تھوڑا لیندا، میں ݙوجھا تیل لیندا رہندا۔ تے ولا انہاں کوں وچیندے رہندے ہیں، ہک ادھ ڳٹو ویچ چھوڑا تے ہک ادھ وچوں تیل کڈھا گھدا۔ ہاں، بس ایویں گزارا تھیندا پئے۔ زمینداری ایجری کائنی مارکا، وگھے کھن دے زمیندار ہیں۔ بہرحال نال ہمسائیں دیاں زمیناں ڈھڳ ڳئن، ٻہوں سارے زمیندار ہن سارے، اللہ دی رحمت ہے انہاں دے اتے۔ اے فصلاں ٹھیک ہن ساݙیاں، چنڳیاں ہن اللہ دی مہربانی دے نال۔ داݨا ہݨ جیڑھا نا پاتی کھڑن، پورا داݨا پورا ہے، لیکن او ہݨ پکدا کھڑے۔ خدا دی ذات دی مہربانی نال او ہݨ پکدا کھڑے۔ ݙیہدے نہیں وے، کہیں ویلے ٹھڈ بݨ ویندی ہے، کہیں ویلے دھپ نکل آندی ہے، کہیں ویلے ولا ٹھڈ وت، کہیں ویلے ہوا گھول ݙیندے۔ خدا دی ذات، او رحیم، او غفور، او رازق اللہ، او عزت ݙیوݨ والا مالک، او کیویں ݙیکھو اپݨا، گو کہ اوندے ہتھ کائنی، ولا وی تلی دی چھاں دے اتے فصل کوں پکیندا کھڑے۔ اے اوں خالق دی اپݨی مخلوق دے نال محبت دی نشانی ہے سئیں۔ ہاں، فصلاں ماشاء اللہ سئیں ہݨ نیڑے لڳ ڳئن تقریباً کوئی میں تاں آہداں مہینہ لڳ ویسی۔ باقی ڄٹ بھرا ساݙے جیڑھے ہن، او سچی ڳالھ اوہے ݙس سڳدن، میں تاں ایویں گیس اندازے لیندا ٻیٹھاں۔ ہاں، اللہ تعالیٰ مہربانی کریسی انشاءاللہ۔ اڄ میں کہ تہاکوں ذرا اے قدرتی مناظر ݙکھاؤں، اے ساولاں ݙکھاؤں، اے ساول دے وچ رہݨ دے طریقے ݙکھاؤں، اے ساݙی زندگی، اے ساݙا ماحول، پتہ نہیں تساں ایکوں کیویں سمجھدو۔ ساݙی تے اے معشوق ہے سئیں، ݙیکھو اے معشوق ہے، ایندے نال ساݙیاں محبتاں ہن سئیں۔ ہاں، اے اگر بندہ مٹی تے آ کے سمے نہ سئیں، ݙو جہانیں دا سکون مل ویندے۔ او ساریاں تھکاوٹاں، سوچاں، او ساریاں ایویں ہوا تھی تے نکل ونڄن۔ پرسکون تھی ویندے اگر مٹی تے آ کے سمے تاں۔ میکوں تاں مٹی تے سمݨ ٻہوں پسند ہے مارکا۔ سچی ڳالھ ایہا وے، مذاق کائنی، نہ ہی میں کوڑ بدوڑ لیندا ٻیٹھاں تہاکوں میں۔ میکوں تاں مٹی تے سمݨ، مٹی تے ٻہݨ ٻہوں اچھا لڳدے۔ ہاں، کیوں جو اساں مٹی دے پتر ہیں، اساں اپݨی بھوئیں ڄائے لوگ ہیں، ساکوں ساݙی مٹی نال ٻہوں محبت ہے، اور محبت میرے خیال ہووݨی وی چاہیدی ہے۔ بس ایویں تھوڑی جی ݙیہدے ہیں، کوئی کجھ ہتھے آندی ہے تاں تہاکوں سݨا وی ݙیندے ہیں۔ امید کریندے ہیں جو تساں مطمئن تھیسو اور خوش تھیسو۔ خوش تھیسو تاں ساکوں دعا وی ݙیسو مارکا۔ بس تہاݙا سارا ماحول گھر والا ہے، تہاݙی مرضی دی ڳالھ ہے، باقی بݨاوٹ ساکوں ݙا نہیں وی آندی، تے مصنوعی ساکوں کوئی شے ݙا نہیں آندی۔ تے باقی اتنا ساݙے کول دھن نہیں کائنی جو اساں اپݨے نقشے ہی تبدیل کر کے رکھ ݙیوں۔ ساݙے کول ایہا شے ہے گودا، جیڑھی شے ہے اساں ہیندے اتے اللہ سئیں دا شکر ادا کریندے ہیں بس۔ ہاں، ہاں۔ کیوں کریندو شکار لفظیں کوں، کیوں کریندو شکار لفظیں کوں، ہݨ تاں بخشو وقار لفظیں کوں۔ کیوں کریندو شکار لفظیں کوں، ہݨ تاں بخشو وقار لفظیں کوں۔ ویسے سرائیکی اچ لفظ نہیں، لوظ ہے۔ کیوں کریندو شکار لفظیں کوں، ہݨ تاں بخشو وقار لفظیں کوں۔ کیوں پویندو حسد دے سطریں وچ، کیوں پویندو ہوس دے سطریں وچ، روح دے رستے سنوار لفظیں کوں۔ اڄ وی باغی صدا ہے حرفیں دی، بھانویں مل ڳئی ہے دار لفظیں کوں۔ اڄ وی باغی صدا ہے، اڄ وی باغی صدا ہے حرفیں دی، بھانویں مل ڳئی ہے دار لفظیں کوں، بھانویں مل ڳئی ہے دار لفظیں کوں، بھانویں مل ڳئی ہے دار لفظیں کوں۔